السلام علیکم۔ مرچی ما شما وانگائیں انگلش ٹینساں، انگلش ٹینساں۔ اور وانگ ءَ پیسر، یعنی کہ ٹینس جوڑ کنگ ءَ پیسر، ما بایدیں بزانیں کہ ٹینس چی۔ تو ٹینس مارا یک ورب یے وہد یا ٹائم ءَ پیش داراں۔ یک کار یے بوگ ءِ ٹائم۔ ٹینس مارا مدد کن کہ بزانیں کہ کدی یک کارے یا چیزے بوتا، ینکہ بوگا ایں، ینکہ نوکی بیت۔ تو انگلش زبان ءِ سے ٹینس آ ہستاں، پریزنٹ، پاسٹ اور فیوچر۔ پریزنٹ، پاسٹ، فیوچر انگلش ءِ سئیں ٹینس آں۔ یک ہمے وڑا شما پگر بکنے کہ انگلش زبان ءِ ٹینس یک درچکے وڑا ایں۔ اے مئے درچکیں بنڈ انت، اے ٹال انت، سئیں ٹال۔ نوں سے ٹال ہمے درچکے شریں، بزاں ٹینس درچکیں۔ ٹینس، انگلش ٹینس درچکیں۔ اولی ٹال ایں پریزنٹ ٹال۔ اے پشتی ٹال ایں پاسٹ ءِ، و دیمی ٹال ایں، مطلب اے سائیڈ ءِ، راستی نیمگی ٹال ایں فیوچر ءِ۔ نوں پریزنٹ چی گوشاں؟ پریزنٹ ہنونیگیں وہد ءَ گوشاں۔ پاسٹ گوشاں گوستگیں وہد۔ فیوچر گوشاں آؤکیں وہد ءَ۔ پریزنٹ ءِ دگہ مزید چار شاخ آں۔ یعنی پریزنٹ ٹال ءِ دگہ مزید چار آں، چار ٹال آں۔ اے وڑا منی بکشاں۔ اے بزاں مزید دگہ چار ٹال آں۔ اے سے و یک دگہ چار۔ اولی ٹالی ہستیں پریزنٹ سمپل۔ دومی ٹالی ہستیں پریزنٹ کنٹینیوس۔ سیمی ٹالی ہستیں پریزنٹ پرفیکٹ۔ و اے چارمی ٹالی ہستیں پریزنٹ پرفیکٹ کنٹینیوس۔ پدا بزاں پریزنٹ ءِ پدا دگہ مزید چار ٹال بوتاں۔ آئی ہستیں پریزنٹ سمپل ایں اولی، اے نمبر 1 ایں، اے نمبر 2 پریزنٹ کنٹینیوس ایں، پدا نمبر 3 پریزنٹ پرفیکٹ ایں، نمبر 4 اے ہستیں پریزنٹ پرفیکٹ کنٹینیوس۔ و ہنچو ہم فیوچر ءِ چار ٹال آں اور پاسٹ ءِ ہم چار ٹال آں۔ اے درست ما شمئے واسطہ درچک ءَ کشاں تانکہ شمئے کانسپٹ یا ذہن کلیئر بہ بی کہ اصل ءَ چون ٹینس ہستاں ٹوٹل۔ نوں اے مئے ہستیں فیوچر۔ نوں فیوچر ءِ چاریں شاخ، چاریں ٹال، چاریں برانچ پدا کہ ہستاں، ہستاں فیوچر سمپل، پدا فیوچر کنٹینیوس، پدا فیوچر پرفیکٹ، چارمی ہست انت فیوچر پرفیکٹ کنٹینیوس۔ پاسٹ ءِ ہمے وڑا چار ٹال آں اور اے درچک ءِ شاخ انت اور اے ٹوٹل چون دانگ آں ما حساب کنیں، ہشت، 12 دانگ آں، 12 شاخ آں مزید اشانی۔ سے مین شاخ آں، پدا سے مین ٹال آں، پدا 12 ہمے دگہ ہر یکے چہ پدا چار چار دور ءَ ٹال در کے۔ پریزنٹ ہنونیگیں وہد ءَ بوتاں، present simple, present continuous, present perfect, present perfect continuous, اور فیوچر ءَ future simple, future continuous, future perfect, future perfect continuous, past ءَ past simple, past continuous, past perfect, past perfect continuous. نوں ایشاں ما یک یکا توضیح دیاں کہ پاسٹ سمپل چی، پاسٹ کنٹینیوس چون کائیں، پاسٹ پرفیکٹ چی، و ہنچوشیا دیما آدگران وانیں۔ ما شما اے چیز چارت کہ سے ٹینس آں مین، یکے استیں پریزنٹ، یکے استیں پاسٹ، یکے استیں فیوچر۔ اے یکے، اے دو، اے سے، سے ٹینس آں۔ و ہر یکے پدا چار مزید شاخ آں۔ چو درچک مثال داتگا، ہر یکے چار مزید آں۔ اشی یکے استیں سمپل ایں، یکے کنٹینیوس ایں، یکے پرفیکٹ ایں، یکے پریزنٹ پرفیکٹ کنٹینیوس ایں۔ اشی یکے پاسٹ سمپل ایں، پاسٹ کنٹینیوس ایں، پاسٹ پرفیکٹ ایں، پاسٹ پرفیکٹ کنٹینیوس ایں۔ فیوچر ایں، future simple, future continuous, future perfect, future perfect continuous. انوں اول سرا ما شما ایش سر دھیان دیں۔ پریزنٹ ءَ چاریں، پریزنٹ مطلب ہنونیگیں وہدیں۔ ہمے ہنو، یعنی کرنٹلی ہرچی بوگا ایں، آ ہمیش میں پریزنٹ توکا کہ پریزنٹ سمپل استعمال بی یک ایکشنے بیان کنگ واسطہ یا یک عملی بیان کنگ یا کارے بیان کنگا کہ ہنونیگیں وہد توکا ایں، آرا ما گوشیں کہ پریزنٹ سمپل ایں۔ چونکہ تو گوشے، I write a letter، من خطے لکھیں۔ یعنی ہنونیگیں وہد توکا تو خطے لکھے، آ تئی پریزنٹ سمپل ایں۔ اے چونایا ایوری ڈے یا ہر روچی کہ بن واسطہ ما زیادہ تر پریزنٹ سمپل استعمال کنیں کہ کارے کنیں۔ I write letter, I drink a glass of water, she drinks water, star glows at night، مطلب کہ درو ہر چیز لفظ استعمال کریں، مطلب زیادہ تر پریزنٹ سمپل توکا کائیں۔ پریزنٹ کنٹینیوس چی بی کہ یک کارے جاری ایں، بوگا ایں۔ ہمے مطلب کہ تو گوشے من خط لکھگا اوں، تو خط لکھگا ئے، پرس کا جاری ایں۔ من خط لکھگا اوں، یعنی انگا منا پن دستا ایں و من لکھگا اوں نی۔ یعنی تو یک گپ جنگا ئے، تئی کار انگا ختم نہ ایں، تو انگتا ہما کارا کنگا ئے، خط لکھگا ئے۔ I am writing a letter. ایشی گوما ایم کہ I am اور رائٹ گوما ING کہ ورب گوما۔ پاسٹ پرفیکٹ یعنی کار بوتا، کمپلیٹ بوتا، مکمل بوتا۔ یک کارے کہ تو ہمے مطلب پریزنٹ توکا تو مطلب یک کارے کو، ہمے وہد توکا تو یک کارے کو ہلین آ تئی بیت present perfect. I have written letter، یعنی من خط لکھتا، یعنی تو ہنو لکھتا۔ پریزنٹ پرفیکٹ کنٹینیوس توکا کارے کہ ماضی بوتا و انگت جاری ایں، انگت ماضی تو شروع کرتا، یا سٹارٹ تو پیسر کرتا، وتی گوستگیں وہد پاسٹ تو آئی سٹارٹ کرتا، ہنو پریزنٹ ایں، آ کار تو انگت کنگا ئے و انگت جاری ایں، یعنی انگت جاری ایں۔ نوں ہمے وڑا کہ I have been writing a letter since yesterday morning. یعنی کہ have been اشی توکا استعمال بی۔ نوں اشی ترجمہ چی بی بلوچی؟ زی سہبگینی من خط لکھگا اوں۔ پریزنٹ پرفیکٹ کنٹینیوس، یعنی کار تو ماضی کرتا و انگت جاری۔ نوں ای کیس توکا ما سجیں ایگزامپل رائٹ لیٹر کرتا، خط لکھگے کرتا۔ نوں من ای ہم خط لکھگے کو کہ یعنی من لکھے، I have been writing a letter since yesterday morning. یعنی ما زیکیں سہب ایں خط لکھگا اوں، سکی مزنیں خطے بی۔ بلے مثال واسطہ کہ یعنی کار تو زی بیگاہ، زی سہب سر شروع کو، زی سہب، یسٹرڈے مارننگ، زی سہب، زی سہب شروع کو، انگت جاری، انگت نہ ہلتا، انگت تو لکھگا ئے۔ تو چو ہم گوشت کنے کہ I have been playing football since I was a child. یعنی ما اچ ہما وہدی کہ گونڈو یوں، اچ ہما وہدی فٹبال لیبا اوں۔ یعنی ما، یعنی گونڈی چی فٹبال لیبا اوں۔ اے وڑا ہم بیت کنت کہ تو یک کوہنیں گپے و مرچیگیں آئی کنکشن و جاری ایں۔ نوں اشانی فارمولا ہستاں۔ ہنونگیں وہد فارمولا، پریزنٹ ٹینس فارمولا۔ فارمولا ان طریقہ کار۔ پریزنٹ سمپل، اولی سمپل ایں۔ تو شی I write letter۔ شی توکا سمپلی ورب، سبجیکٹ استعمال بی و ورب فرسٹ فارم و آبجیکٹ۔ شریں، اے سمپل پمشا شرا گوشاں۔ نوں اگہ تو نزانے سبجیکٹ چی، ورب و آبجیکٹ چی، دگہ ویڈیوے بچار و ہمائی توکا مان باں اے چیز۔ ادا ما آئی شین توکا نہ رواں کہ پدا سک ڈیپ بی ویڈیو، سک دراج بی۔ نوں امید انت تو زانے سبجیکٹ، ورب، آبجیکٹ چی، نوں تو اے لیسن چارگا ئے۔ سبجیکٹ، ورب، آبجیکٹ کہ ہور باں، اے گڑا تئی فارمولا ایں پریزنٹ سمپل ایں۔ ورب فرسٹ فارم رائٹ۔ کنٹینیوس توکا چونکا ایں کہ ورب فرسٹ فارم یا گوما آئی این جی لگی و سبجیکٹ گوما تو ایم، آر، از استعمال کنے۔ نوں اگہ تو بچارے پریزنٹ سمپل توکا سبجیکٹ رند ڈائریکٹ ورب کے، بلے کنٹینیوس توکا ادا ہیلپنگ ورب آئیگا ایں، ایم، آر، از توکا ہیلپنگ ورب کے۔ نوں تو فرق پریزنٹ سمپل و کنٹینیوس ایشیں کہ پریزنٹ سمپل توکا ادا اے دوئینانی درمیان ءَ ہیلپنگ ورب نیے، ایم، از، آر، ول، اے وڑیں چیز نیے پریزنٹ سمپل توکا۔ اور کنٹینیوس توکا ایم، آر، از اے کایاں، یعنی جاری ایں۔ I am writing letter, he is writing letter, she is writing, they are writing letter. Present perfect یعنی چی؟ تو یک کارے کرتا، ہنوں فنش کرتا، ختم کرتا۔ I have written letter، ما لیٹر بزاں لکھتگا۔ شریں۔ Subject plus helping verb plus verb third form plus subject. Helping ورب نوں ما گوشاں ہیلپنگ ورب دوئیناں، have, has. اور ہمے وڑا اشانی formula, present perfect continuous formula چی؟ Subject plus helping verb, have been, has been. Have been لہتے سبجیکٹانی واسطہ استعمال بی، ہیز بین دگرانی واسطہ، ہی، شی، اٹ واسطہ ہیز بین، آئی، وی، دے، ایشانی واسطہ have been. Plus verb plus ING، پدا ادا ING ہم جنے، او ادا سنس فار لازمی انت ترا جنگی ایں۔ اے ٹائم ءَ شو کناں کجام وہد ءَ چی تو ہما کار شروع کرتا، اے دوئیں اے ترا جنگی ایں۔ او دیما نوں اے تو کہ ایک شما یاد گپتا، نوں شمے واسطہ دیما پاسٹ اور فیوچر اے گران نہ بنت، اے دیما آئیں بار ڈسکس کنیں، چارنش۔ انوں ما شما پریزنٹ سمپل چارے اور شمے یکیں تو بگو حصہ کمپلیٹ بوت، یکیں ٹینس پارٹ کمپلیٹ بوت۔ نوں ورب ما بایدیں بزانیں کہ ورب سے قسم۔ ورب سے قسم، ہرچ ورب بی آئی سے قسم۔ یکے پریزنٹ ایں، یکے پاسٹ ایں، یکے پاسٹ پارٹیسپل ایں۔ اے پرفیکٹانی واسطہ کار بندگ بی، present perfect, present perfect, past perfect اور فیوچر پرفیکٹ توکا تھرڈ فارم ما استعمال کنیں۔ اور پاسٹ توکا، سمپل پاسٹ توکا، سمپل پاسٹ کہ انوں ما شمئے وانینیں، ما شمئے وانیں۔ سمپل پاسٹ توکا ما اشاں کار بندیں سیکنڈ فارم ءَ، او پریزنٹ توکا اور کنٹینیوس توکا بہ بی گوائے پریزنٹ پرفیکٹ کنٹینیوس بہ بی یا پاسٹ پرفیکٹ کنٹینیوس بہ بی یا کہ فیوچر پرفیکٹ کنٹینیوس بہ بی یا کہ فیوچر سمپل بہ بی، این توکا ما فرسٹ فارم استعمال کنیں۔ اے چیز شما ذہن ءَ بدارے کہ فرسٹ فارم ءَ ما اشیں توکا استعمال کنیں اور دیما شما ہنچو وانیں شما واسطہ ارزانی۔ نوں پریزنٹ توکا ما ورب فرسٹ فارم اور تھرڈ فارم استعمال کو۔ فرسٹ فارم ما کجا استعمال کو؟ پریزنٹ سمپل توکا، اودا ما لکھے رائٹ۔ و تھرڈ فارم کہ گوشنت پاسٹ پارٹیسپل، ہما کاربست پرفیکٹ توکا۔ نوں پریزنٹ وانت، پاسٹ ٹینس توکا کائیں۔ پاسٹ ٹینس گوستگیں وہد ءَ گوشاں۔ مئے گوستگیں وہد، پیسری، ماضی آ روانیں۔ شریں، اے چون استعمال بی؟ ایشی توکا چار شاخ اتاں، ما شما ونتاں، چار ٹال اتاں، 1، 2، 3، 4۔ اولی کہ ہستیں پاسٹ سمپل ایں۔ پاسٹ سمپل ہم ہما وڑیں کہ پریزنٹ سمپل ایں، یا اگاں ایکشن یا بیان کن یا عمل یا بیان کن، بلے ہما کہ بوتا، ماضی توکا بوتا، یعنی گوستگیں وہد توکا عملی تو کرتا، چونکہ I wrote a letter، من خط لکھتا، چون کرتا؟ لکھتا، یعنی بلکہ زی لکھتا، بلکہ پریر لکھتا، یعنی ماضی تو آ کار کرتا۔ نوں پاسٹ کنٹینیوس کدی بی؟ ماضی توکا تو یک کار کرتہ بوتا۔ چو بلوچی گوشن کہ I was writing a letter، English, پدا بلوچی من خطے لکھگ بوتگوں۔ یعنی پیسریں وہد توکا، ماضی توکا تو یک کارے کرت کنگ بوتگے، آ بیت پاسٹ کنٹینیوس۔ پریزنٹ کنٹینیوس یعنی پریزنٹ کنٹینیوس و پاسٹ کنٹینیوس فرق اشیں۔ پریزنٹ کنٹینیوس توکا تو وتی ہمے حال ءِ ہنونیگیں گپ ءَ جنگا ئے و جاری ایں۔ پاسٹ توکا تو پاسٹ گپ ءَ جنے و جاری ایں، یعنی ماضی گپ ءَ جنے۔ I was writing letter، من خط لکھگ ءَ بوتگوں۔ اے وڑا پاسٹ پرفیکٹ یک کارے کہ بوتا، تو فنش کرتا، آرا گوشے کہ I had written a letter، یعنی من خطے لکھتگ ات۔ مطلب تو پیسر یک کارے کرتا، کار آئی تو فنش کرتا، پاسٹ پرفیکٹ تئی بو۔ اور پاسٹ پرفیکٹ کنٹینیوس کجامیں کہ ماضی توکا تو یک کارے کرتہ بوتا، شریں، او یعنی تاں یک حدے تاں ہما وہدی جاری بوتا۔ I had been writing letter since yesterday morning. یعنی کہ ما زی سہبگین من یک خطے لکھگ بوتگوں۔ زی سہبگین من یک خطے لکھگ بوتگوں۔ شما اگر نوٹ کنیں سینٹنس ہمائیں، پریزنٹ سمپل ایں، بس ادا چینجز شما گندے have had بوتا اور یعنی اے ماضی گپاں زیادہ تر جناں کہ ماضی توکا تو چون کرتا۔ دیما کہ وانیں، دیم ویڈیو ایں توکا مزید ڈیٹیل توکا رویں، بل ہنو ڈیٹیل توکا نہ رویں، من نہ لوٹاں کہ سک باز ڈیٹیل توکا شمارا کنفیوز بکناں۔ بس ہمشہ شما یاد کنیت، دیم ویڈیو پدا مزید توکا من شمارا گوشانیں۔ پاسٹ ٹینس ءِ فارمولا، طریقہ کار کہ ہستاں، آئی وڑا پاسٹ سمپل ءَ be subject plus verb plus object. بلے کجام ورب؟ پاسٹ۔ کجام پاسٹ؟ اے فارم نے استعمال بی۔ پریزنٹ توکا ما اے فارم استعمال کو، فارمولا توکا نو اے فارم استعمال بی۔ انچو کہ ما ادا گوشتا I wrote، second form. نو ادا second form be past ءِ، سبجیکٹ پلس ورب، بلے پاسٹ ورب، یعنی سیکنڈ فارم۔ کنٹینیوس توکا چون بی؟ کنٹینیوس توکا سبجیکٹ پلس واز ور، ورب گوں ما آئی این جی لگی۔ آئی این جی جاری، مطلب یک کاری بوگا ایں۔ پاسٹ پرفیکٹ توکا ما ہیڈ جنیں اور ورب تھرڈ فارم استعمال کنیں۔ پاسٹ پرفیکٹ کنٹینیوس توکا ما ہیڈ بین جنیں، آئی این جی جنیں و سنس فور جنیں۔ انچو پریزنٹ ءَ کہ ما سنس فور جا، آئی این جی جا، بس ادا چینجز چین کہ اے ہیڈ آتکا، ہیڈ پاسٹ شو کن۔ اور امید ہے شما سرپد بیتے چون دیما چاریں ما شما چون پجار کرت بکنیں، اگہ یک سینٹنسی کہ یک جملہ ای کہ ما چون بزانیں کہ کجام ٹینس جملہ ایں۔ فیوچر ٹینس چی؟ فیوچر ٹینس ءَ ما شما ادا چاریں، فیوچر آؤکیں وہد ءَ گوشاں۔ اور فیوچر توکا ہم چار دانہ ٹال انچو ما دگرانی وڑا فیوچر سمپل ایں، فیوچر کنٹینیوس ایں، فیوچر پرفیکٹ ایں، فیوچر پرفیکٹ کنٹینیوس ایں۔ نوں فیوچر سمپل ما استعمال کنیں مستقبل یک گپی جنگ واسطہ، یک آؤکیں وہدی تنی وہدی نیاتکا، ہما گپ جنگ واسطہ، آئی واسطہ ما فیوچر سمپل استعمال کنیں۔ تو فرض کن گوشے، I will write a letter، من یک خطے لکھاں۔ تو گوشئے من لکھانی، یعنی تو تنی وہدی اے ہنونیگیں وہد توکا نہ لکھتا، تو آؤکیں وہدا، تو فیوچر توکا، مستقبلا، بلکن 5 منٹ رند، گھنٹہ ء رند، 10 گھنٹہ ء رند، 10 سال ء رند لکھئے، بلے تو ہنون نہ لکھتا، مستقبل ء لکھئے۔ ہرچ کارے کہ فیوچر یا آؤکیں وہد توکا بی، آئی واسطہ ما ول استعمال کنیں انگلش توکا۔ و پدا ہما دگہ وڑا با، I will write a letter. Future continuous توکا جاری ایں، یعنی ہما آؤکیں وہد توکا جاری بی۔ شریں، I will be writing a letter. کاری بوگا ایں نا، I will be writing a letter. مطلب کہ تو گوشئے کہ I will be writing a letter، من خطے لکھگا باں۔ کدی لکھگا باں؟ دیما۔ وہدے کہ تو گوشئے کہ باندا وہدے کہ تو منی لوگا کائے، من اے ٹائما وتی ہوم ورکاں کنگا باں۔ تو چہ فیوچر گپے و جاری ایں، اے تی فیوچر کنٹینیوس بی۔ فیوچر پرفیکٹ، یک کارے تو مستقبل توکا مکمل کنے، ختمی کنے، تو ہمائی گپا ئے۔ تو گوشئے، پرض کن کہ باندا تنا وہدی کہ تو بیائے، آ کار من کرتہ۔ باندا تنا وہدی کہ تو بیائے، من وتی ہوم ورک کرتگاں۔ باندا تنا وہدی کہ تو بیائے، من گاڑی پٹرول مان کرتہ۔ یعنی تو گوشئے کہ من آ کار کرتہ، بلے تو فیوچر گپا ئے۔ نوں یعنی تو فیوچر آ کار کمپلیٹ کرتہ۔ فیوچر پرفیکٹ کنٹینیوس چی بی؟ کار کہ ماضی ء بوتہ و انگا جاری بی۔ کار کہ ماضی ء بوتہ و انگت جاری بی۔ بلکہ کار کہ ماضی نہ بوتہ، کار کہ مستقبل کنے۔ کارے کہ ماضی نہ بی، دے فیوچر بی، مشرکم شر کناں۔ اے فیوچر بی شریں۔ اے بیت۔ اچھا، اے روئی جناب زیں فیوچر ایں۔ کارے کہ فیوچر، کارے کہ مستقبل۔ کارے کہ مستقبل کنے و انگا جاری بی۔ I will، نو دپچا چی بی؟ شما کم ظاہر کناں۔ I will have been writing a letter since yesterday morning for 2 hours رکھنا۔ For 2 hours. بچا، ما اگہ فارمولا یاد بکنیں، ما سنس و فور دوئیناں استعمال کرت کنیں سینٹنس ءِ توکا۔ اے سینٹنس ما جوان کرتگ، ما ادا لیٹر سینٹنس جوان کرتگ کہ تندرست ءِ توکا لیٹر بہ بیت، I will write a letter، تا شمارا شرتر سرپد بوت کنیں، دگہ سینٹنس ہم شما کار بست کنیں۔ نوں I will have been writing a letter for 2 hours. یعنی ما مستقبل ءَ ما، یعنی مستقبل ءَ زی سوبین ءَ۔ یعنی ما خط لکھگ ءَ باں 2 گھنٹے واسطہ۔ تو دیما ما خط لکھگ ءَ باں 2 گھنٹے واسطہ۔ یعنی فیوچر ءَ اگر تو خط لکھگ ءَ بے، بل 2 گھنٹے واسطہ لکھگ ءَ بے۔ یعنی آ ٹائم چی چی بی، آ ٹائم کہ ترا زوری 2 گھنٹے واسطہ۔ 2 آورز۔ ہمے وڑے۔ اش شمئے be future tennis, past tennis اور پریزنٹ ٹینس شمئے دوئیں سئیں مکمل بوتا۔ امید ایں شما سرپد بوتے۔ اگاں کنفیوژنی چیزے ہست، منا جست کنے، کمنٹ کنے۔ شمئے منتوار۔